بس دیگر حرف در کار نیست. برخی ها میگویند که مای زده شده است، برخی ها میگویند که کلان دست کشیده است از صنعت. یعنی چی شده است؟ شهریار که در مسئله عشق و عشقی تجربه کلان دارد. استاد است. با یک صدمه متیش دچار می شود. هرچند میگویند که همین بیعار رو اگر دهانش رو بدوزی به یگان جای دیگرش حرف میزند، واقعا روزنامه نگاه. عاشق نشید؟ اویلادور هستید؟ سوال مرگ و زندگی است. در پشت این مهربانی و عشق و عشقه مکر و خیانت و دوستان عزیز، سلام عرض میکنم بر همه شماها. شهریار دولت یکی از هنرمندان بسیار نامداری کشور، بعد خاموشی طولانی، اگر بگویم اشتباه نمیکنم، نماهنگ یعنی میوزیک ویدیوی نوی خود را ثبت و تهیه کرد و تا هنوز نشر نکرده است. روزهای نزدیک نشر می شود. در خصوص ثبت این نماهنگ خیلی جالب و زیبا که شبیه یک فیلم است، یک فیلم سراپا ماجرا، سراپا فاجعه، این زمان با شهریار و ارکین جان صحبت میکنیم. سلام علیکم و من سلامی همه بیننده ها رو به شما میرسونم. خوب هستید؟ خیر، ما همشهریم با شهریار و بسیاری ها میگویند که احساس محل پرستی زیاد است. آدمانی که از یک منطقه‌اند، آدمان منطقه خودشون رو دستگیری میکنند، واسطه بازی و شناس بازی میکنند. ولی من و شهریار در یک شهر زندگی کردیم، اما این اولین صحبت اختصاصی است که من و شهریار داشتیم. تا این دم هیچ مصاحبه‌ای نداشتیم، نه شهریار؟ بله. و هیچ وقت ما رو به محل پرستی و واسطه بازی عیبدار نکنید. ارکین جان، شما خوب هستید؟ من هیچ وقت تصور نمی کردم که شما برتر از یک میوزیک ویدیو، برتر از یک کلیپ، یک فیلم ثبت میکنید. واقعا من به شنونده ها میگم که من تماشا کردم. حالا از بچه ها خواستم که لااقل یک بار بمونید که من آن ویدیو کلیپ رو تماشا کنم، اندیشه هایم رو گرد بیارم و از تلفن ارکین مجبوراً با زوری گفتم این میوزیک ویدیو رو تماشا کردم. واو. من فقط واو میگویم، زیرا دیگر حرف نیست برای گفتن. مثل یک فیلم است، یک فیلمی که پر از فاجعه است. عشق، محبت، خیانت، صمیمیت، دوستداری و شکست عهد و پیمان در این میوزیک ویدیو، در این ویدیو کلیپ خیلی افاده‌ناک درج گردیده است و من که یک آدم احساسیم قریب گریه بکنم. واقعا هم شهریار، من میخواستم اول درباره این ترانه حرف بزنیم که چگونه تولد شد. سلام علیکم مخلصان عزیز و سلام علیکم. سلام. این راستیگه یک آهنگی از ازبکی است. ترانه های ازبکی. اما آهنگ گوش کردیم، مخول شد. بعد ما خاطی ارکین گرفتیم، کمترک دیگرون کردیم. بعد سخنوش از این زور گفتن شخصا خواست بایستم. از این با این زمان شاید ما رو میبیند. ترانه در استودیوهای دوشنبه ثبت شد یا در شهر بختر ثبت کردید؟ ترانه در استودیوی ارانج در حکای نام شد. ثبت آوازش در اینام شهر خیلی جالب آمده است. و داستانی میوزیک ویدیو رو کی نوشت؟ ارکین جان، سوال با شما. سینرشم؟ بله. من خودم. شما خودتون. ارکین، درباره شما من کم شنیدم. شما ختم کرده کجا هستید؟ از کی با کارگردانی شغل ورزیدید؟ من شهر قرغنتیپا ختم کرده مصری خسروی شهری. کدوم فاکولته؟ فاکولته منیجمنت. اما با این کارها علاقه‌مندی زیاد دارید، با کارهای جدی؟ بسیار. سیگار ارکین ایامی کودکی زاو داشته، ایامی سنت کارده. بعد چند بار خودش اکمالا نقل کرد که پلان میکرده چیکار کنم باید اکتیور شم، اکتیور زاو داره. یک
зиёда 3-4 клип омада бозӣ карда. خیلی خوب نقش آفریده است عجایب نقش آفریده است من به همه اخلاصمندان صدا و هنر شهریار دولت توصیه میدم که بازی ارکین رو یک بار خودتان بها بدهید من بار دیگر میگم که من لال موندم دیگر اگون حرف ندارم در بازی بچه ها و چرا شما تصمیم بازی کردن رو در این میوزیک ویدیو نگرفتید خودتان نقشی نآفریدید Сега калоҷон ма бисёр клипомда намехоҳам худам бозӣ кунам. Вале имда як аюдаш мебарому мехоҳам ки мақсад ман ҷои хидма роли худам бозӣ кунам бо ҳаста актере ки мисол дигаро бозӣ кунам. Агар нехидмам ولی میدونید شهریار مثلا سراینده هایی که سن و سالشون از 50 و 60 بالا می رود تگ 70 میشوند یا اینکه 80 از فرط پیری و سالخوردگی دیگر نمیخوان در کلیپ هایشون خودشون بازی بکنند اکتورهای جوان بازی میکنند و اونها در یک کنجه که ایستاده ترانه میخوانند اما شما که حالا جوانید نمیدونم 25 ساله 30 ساله چرا خودتون نمیخواید بازی بکنید як نقش بیافرید рост гап дар ҳамин 3-4 клипи охтор кардагим ҳамун нақшода ман рост гап худам дар ҳам мувофиқ намегирифтам. آها барои ҳамин ба актер این داستان این میوزیک ویدیو از داستان‌های دیگر خیلی فرق دارد نه شما داستان رو اول خوندید با شما قصه کردن که چگونه باید شود аввал ҳам эҳтимол гуфт ки мақсад ҳам фикр кардан дар кор омада ки маҳбуб кишид гуфтам хай ёсар мекунем ки якм сценарие ки эркин якм бо кард این کاری اولینی ارکین است دبیوت اولین کار اوه این دبیوت ارکین اگر این خیلی باشد من فکر میکنم که در آینده همه جا رو میلرزاند من تبریک میکنم شما رو با مناسبت دبیوتتون و به همه شما توصیه میدم که حتما این میوزیک ویدیو این نماهنگ رو تماشا کنید و یک چیز دختری که در این نماهنگ نقش آفریده است نقشی زنی در اول مهربان و وفادار و جانفدا و دوست داشتنی رو یک خانومی بسیار زیبا و عاطفه را ولی بعد میبینیم که در پشت این زیبایی و در پشت این مهربانی و عشق و عشقه مکر و خیانت و فرو میبندم دیگر چیزی نمیگویم و بگذار که همین طور باشد اما من کلمیناتسیا یعنی جنبست کلیپ رو نگفتم که این قهرمان اساسی ما زنده میماند یا زنده نمیماند این سوالی هست که سرکشاده باقی میماند تا نشر شدن این نماهنگ حتما تماشا بکنید قهرمان اساسی فیلم با یک صدمه مدهش دچار می شود هرچند میگویند که همین بیار رو اگر دهانش رو بدوزی به یگان جای دیگرش حرف میزند واقعا روزنامه نگاه همش رو نمیگویم من وعده میدم که همش رو شما نمیگویم метавонед ки ба дили пур ваъда диҳед ки рӯзи якм мебирояд بله یکمی سپتامبر در روز دانش در روزی که دستوریکان ما تای پاپا به مکتب می روند در روزی که دانشجویان با شوق و ذوق زیاد به سوی مدرسه ها می روند در همان روز سرود جدید سرود تازه تولید شهریار دولت رونمایی یعنی پریزنتاسیا می شود و در علاوه گفته هایم فقط همین رو قید میکنم که خیلی سوژه جالب است سوژه کلیپ مثل فیلم ها است مثل فیلم هایی که پر از فاجعه و پر از تراژدی هستند و آخرش رو من نمیگویم که با چی می انجامد نه نمیگویم فقط همین رو میگویم که سوال مرگ و زندگی است یعنی سوال سرکشاده مرگ و زندگی است در آخر چی می شود این رو ما و شما بعد تماشای کلیپ خواهیم فهمید اما من میخوام که درباره اون دختر معلومات بدهید ارکین جان درباره دختر بلندتر حرف بزنید دختر چیه درباره دختر چیست از کجاست اینقدر خوب هنرنمایی کرده است دختر نمیدونم یک جای آوردن آها مدلیره با فیلم модел اسمش چیست بنفشه بنفشه
چی خیلی گفتید نمیدونم اما اسمش رو میدونید. اسمش رو میدونم نوشاده که نمیدونم از چیکاره چیه. هنگامی بازی با هم گفتگو نکردید؟ نه نه. چرا؟ شما چند روز ثبت کردید؟ کلیپ 4 روز چشیده وقت. یادم هست من درباره این میوزیک ویدیو چیزی نمیدونستم ولی یک جور رفتم بودم بچه‌ها گفتند که همینجور ثبت در یک مسیر همین شهر دوشنبه همینجور ثبت کلیپ شهریاری دولت میرود. این تقریبا یک ماه پیش بود یا که کی ثبت کرده بودید شما؟ چند روز پیش بود؟ او یک 20 روز. تقریبا همین قدر. و اون دختر یعنی گفتید که مدل هست یعنی لباس های مدلی ها رو پوشیده میبرد. بسیار خوب. دربارش رو سیگار معلومات ندارم. درباره دخترم. حتی دوست هم نشدید؟ بخیر سلام علیک کردیم. نام شب پرسیم تمام. چرا باید گفت سنی گفتی آفاد. عاشق نشید؟ اویلادور هستید؟ نه. نه؟ خیر چرا از عاشق شدن میترسید؟ خیلی برشیدیم شد تشکر بودیم. چطور؟ کنجکاو شدم. خیلی گفت نسازی که بسیاری باشه. برای اندیخ کینو میکردم میپروریم. کینو میکنید؟ نسی. یعنی ازدواج کردید؟ ازدواجتون برهم خورد یا اینکه تو ازدواج نرسید؟ عشق شما؟ در این یعنی با هم دیگر رو گرفتید؟ نه نگرفتید. روز گشتیم و خیرش بزفید. شوهر کرد. عجب قصه غم انگیز. هنوز هم دوست می‌دارید یا عشق کهنه شد پوسید مرد نیست و نبود شد چی شد؟ یکی از 30% هست در دیلان. 30% هست هنوز هم عشق اول. و اکنون چگونه ازدواج کردن میخواهید که با عشق و عاشقی و سوخته و پخته ازدواج کنید یا اینکه با مصلحت والدین کلان سال؟ مصلحت والدین خاطر بینم مقبول میشید میگیرم تمام. سوخته و پخته نمیخواهید؟ نه در کار نیست. شهریار که در مسئله عشق و عاشقی تجربه کلان دارد. استاد است. شهریار اگر همه ویدیو کلیپ های شما رو پای هم ببینیم این از دیگرهایش تفاوت دارد؟ او فرق دارد. چند مدت شما وقت خود را صرف کردید در تهیه این کار؟ از اول تا آخر؟ 20 روز شد. بسیار خوب. اکنون میگذاریم به مسئله مالی کلیپ. چقدر مبلغ مصرف کردید؟ مبلغش راسیگا مخفی مونه میشود. تقریبا 10,000 از 10,000 سومانی بالا. به غرضی سومانی یا دلار؟ سومانی. به غرضی MP3. غیر از خودی ترانه؟ در ثبت کلیپ رفت. در ثبت ترانه من فکر میکنم که شاید تگ $1,000 دیگر با صرف کرده باشید. همین طور یا کمتر؟ 500 کم 400. و کارگردان هم خودتون بودید و هم نقش آفریدید. دشوار نبود هم نقش آفریدن هم کارگردانی کردن یا اینکه اگه اسیستنت یاردمچی داشتید؟ نه یاردمچی خشم رو نشون میدادم. یعنی شما رژیسوری کردید؟ کم نوار با با شهر خودش نشون میده چه بازی کردن. نوار بردارها کی بودن؟ بابا جان بود. و من شهرکمونه. های بهترین کلیپ بسیار کلیپی همی و نمور هم میکنم. بابا جان از قرغنتپه از شهری باختر. خوب تنظیمش رو کی برداشت گرفت؟ تنظیم و دیزاین این کارها رو؟ ادیت دیزاین روسیگا ما نگرفتیم ما خمون همه کسا فکر کردیم جولا کردن کو مثلا مسجد کردیم پیشکی رفتیم جولا دیدیم بعد رفتیم خمون کردیم همه کسا. و در مجموع زیاده از $1,000 صرف شد در این کار. شما هم حق کاری خود رو گرفتید؟ نه ما یک کمان داریم. شما این نوار رو شما در یوتیوب نشر میکنید روز 1 سپتامبر و نوارهایی که شما نشر میکنید در شبکه شهریار دولت خراجات خود را روپوش میکنند؟
хароҷота ба фикр менамекунад ин навор дар дута канал меравад, канали Тоҷикон Груп меравад. Тоҷикон Груп? Бале, канали Хидмат меравад. Лекин ба фикр намекунам ки маблаға бигардонада ба чӣ хел бикунам. Ма чӣ хел бешавад? яъне шумо ба хотири маблағ не, фақат ба хотири мухлисон. агар ӯзи дар ютуб худтон медонем барои клип кард, барои сум кор кардан ам химераи пеши дарахта нишини хондан мегириву масалан андек ё ин ки ба телефон сабт мекунад. лекин мисол барои мешавад сум кор кардан и хел $1000 расол кини намешавад. як чиз дигар, духтараке ки гуфтед модель буд, нақш офарид, аз Душанбе аст. ноз накард? духтарҳо ноз доранд, масалан ҳангоми филмбардорӣ шояд масалан лаҳзаҳое буданд ки дар хотири шумо нақш бастанд. аксар духтарон ноз мекунанд дар вақти сабту таҳияи ҳамин гуна. маблағ шад чӣ? бисёр хуб. ва он ҷавоне ки як нақши дигарро бозӣ кардааст, нақши дӯсти бевафо, дӯсти забонӣ, дӯсти нонӣ, дӯсте ки фақат манфиат меҷӯяд. ки буд он писар? фирӯз. он ҳам аввалин бор буд ки нақш баҳ баҳ баҳ. боз киҳо буданд дар он мюзик видео ғайри он дӯсти қаҳрамон, яъне он писар, духтар, шумо, Шаҳриёр Сурудхон? духтуре ки агар тамошо кардем ку духтурҳо бале. духтур ҳамун дар ҳақиқатан ҳамун банисада кор мекунад. ҳамон аввалин клип якум бор ам я бор шуд ҳам бозӣ кард. беҳтарин чӣ хел мисли ҳаёти муқаррарӣ нақш офаридан, яъне мисле ки нақш наофаридан, мисли худи худашон буданд. аҷоиб, ҷолиб аст. ва хеле барои ман ҷолиб аст ки дар ин клип одамоне ки аввалин бор нақш офаридаанд, ҳунари худро, маҳорати худро санҷиданд, вале ин қадар дар сатҳи баланд, ин қадар сатҳи баланд. ба фикрам ки 1 миллион дубл шуда? 1 миллион камтар. аз 1 миллион камтар. эркен, шумо филм гирифтаед ягон бор ё на? як вақто 2012 буд, 13 буд, сар карда будем, 16 меша гирифтам. баъд дигар команда распад шуд. дигар нагирифтед? Дигар нагирифтем. ва он 16 минут ҳанӯз ҳам ҳаст? ҳаст, бахшмаст. як насиб дар нақша ҳаста мегирем. душанбе бори насиб. шаҳриёр, аз ин баъд чӣ нақшаҳо ҳастанд? мехоҳам дар бораи нақшаҳои оянда ҳарф бизанем. дер боз шуморо намебинем, таронаҳо нашр намекунед. бархеҳо мегӯянд ки майзада шудааст, бархеҳо мегӯянд ки кулан даст кашидааст аз санъат. яъне чӣ шудааст? майзада неку рости гап хайки гуфтма дар чанд барнома гуфтагим ки проблемаи шахсии худам доштам. бадан хайки гузашт рафт ҳамаш бошид. ана ки мо ҳамҷа исм сол бо сар кардем. осурдо кардагим тайёр дорум, иншоалло бо айпаи клип мешавем. бо клипу кино кардем, нияти кино кардем. беҳтарин. Шаҳриёр, чӣ ҳарфе буд ки нагуфтам мондем имрӯз дар атрофи видеоклипи шумо? шояд ҳамаи ҳарфҳоро гуфтем, вале буданд лаҳзаҳои хотирмоне ки ҳангоми сабт, ҳангоми наворбардорӣ дар хотири шумо нақш бастанд. чизе афтод, чизе шикаст? айни клип кардан тав шудем. 2 соат қариб дар дури мошин гуфтам ман меёмам клип ҳама сём кардам. охирон баромади Шаҳриёри. ва зуд гузашт, дору хӯрдед? дору хӯрдем. аммо вақти банисара наворш буд, ҳамҷа ки ма дар дури мошини тавм карда, бо ҳам духтуро омадан кол кардан дору додан, баъд хай бо барои шумо чӣ лаҳзаҳои хотирмон боқӣ монд аз ҷараёни корҳои сабту таҳия? мазаш гирифт. хоб камера шумо гуфт табон бас. ага сар сёмкара мемонем. вақтмон кам буд. бахтиёра? бобоҷон. ага сар мемонем, ба лангари хат каза гуфтам де ҳамиша бояд бигирем ҳамҷа. як дар ин сёмка мешавад ку бисёр хотирмон мешавад. ҳар воқеа ҳар хел мешавад. хирсандӣ мешавад, зиққӣ мешавад. барои ки иам мешид дар ҳамон саҳна, кормон тез буд мешид. барои ки иам оптиам баланда.
шумо бастага ман намедонам дар калескам намедонам чӣ кор кардем чӣ кардистам шаҳриёр нест хат ҷан идош карда гирифтем ва аз уҳдаш баромадед. Шаҳриёр ҷон, сипос бар шумо, ташаккури зиёд бар шумо. Эркин як бори дигар ба арзи ҳамаи бинандаҳо мерасонам ки ин мюзик видео, ин видеоклип хеле ҷолиб аст. Шабеҳи як қиссаи пур аз ашк, пур аз фоҷиа, пур аз хиёнат, пур аз номардӣ, пур аз дӯстдорӣ ва пур аз гирьяву фиғону намедонам ҳама чизҳое ки дар зиндагӣ ҳаст дар ҳамин 5 дақиқаи таронаи Шаҳриёри Давлат онро шумо метавонед пайдо кунед. Хотиррасон мекунам 1 сентябри соли 2021 дар шабакаи Шаҳриёри Давлат ва ҳамчунин боз як шабакаи дигар Тоҷикон Груп ин мюзик видео, ин видеоклип нашр мешавад. ҳатман тамошо кунед, пайваст шавед бо ин шабакаҳо ва баҳра бардореду кайф кунед. Дигар ман чизе гуфта наметавонам. Як чизи дигар ҳамин аст ки номи таронаро нагуфтем ки чӣ аст. Бас дигар. Дигар ҳарф дар кор нест. Бас дигар. Фақат 1 сентябр мюзик видеои бас дигарро тамошо кунед. Хайр, саломат бошед.